ئىنسانىيەتنى جان كۆيدۈرۈپ تەر تۆكۈۋاتقان دوكتور، پروفېسسور، ئوقۇتقۇچى، ئوقۇغۇچى، ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل، قېرىنداشلار! ھەر يىلى ئۆتكۈزۈلۈپ كېلىۋاتقان ئىلمىي مۇھاكىمە يىغىنىمىزغا قاتنىشىش ئۈچۈن مەدەنىيەتلەر قەسرى، دۇنيانىڭ قەلبى بولغان ئىستانبۇل شەھىرىگە باسقان قەدىمىڭلارغا مەرھابا! مانا بۈگۈن ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلۇشىنىڭ يەتتىنچى يىلىغا قەدەم قويغان. ۋەتەن ئىچى-سىرتىدىكى ئۇيغۇر تەتقىقاتچى زىيالىيلىرىنىڭ ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇش ئۈچۈن سورۇن ھازىرلاش، ئانا تىلىمىزنىڭ پاساھىتى ۋە رولىنى ئىلىم-پەن ساھەسىدە قايتىدىن جۇلالاندۇرۇش مەقسىتىدە ئىزچىل ھالدا ئەھمىيەتلىك پائالىيەتلەرنى ئورۇنلاشتۇرۇش قاتارلىق جەھەتلەردە بىر قەدەر ئىلغار تەجرىبىگە ۋە پىداكار زىيالىيلار قوشۇنىغا ئىگە بىر جەمئىيەت بولۇپ قالدى. بۇ جەريان بىزگە ۋە خەلقىمىزگە ئەلۋەتتە ئاسانغا توختىمىدى. لېكىن مىللىتىمىزنىڭ مەۋجۇتلۇقى ۋە كەلگۈسىگە بولغان يۈكسەك مەسئۇلىيەت تۇيغۇسى ۋە زۇلمەت ئىچىدە بىر تال شام بولسىمۇ يېقىش ئىرادىسى بىزنى بۈگۈنكى نەتىجىلەرگە ئېرىشتۈردى. مۇشۇ جەرياندا بىزنى ھەر ۋاقىت قوللاپ كەلگەن قېرىنداشلىرىمىزغا، بۈگۈنكىدەك پائالىيەتلەردە ئارىمىزدا بولغان كۆڭۈل دوستلىرىمىزغا شۇنى دېمەكچىمىز. يەر شارىدا ئەسلىدە يەر يوق ئىدى. ماڭغانلار كۆپەيگەنسېرى يول پەيدا بولدى. سىز قوشۇلسىڭىز، بۇ يول تېخىمۇ يىراققا، تېخىمۇ يۈكسەك مەنزىلگە يەتكۈسى. ئەمدى رۇخسەت قىلساڭلار، ئاكادېمىيە قۇرۇلغانلىقىنىڭ يەتتىنچى يىللىقى ۋە يەتتىنچى قېتىملىق يىغىنغا بېغىشلانغان تۆۋەندىكى شېئىرنى دىققىتىڭلارغا سۇنماقچىمەن. يەتتە شەھەر ۋە يەتتە ئىقلىم، يەتتە سۇ ۋە يەتتە قىزلىرىم. يەتتە دېسەك كۆپتۇر سۆزدە بىز، يەتتىنى ئۇلۇغ بىلگەچكە خەلقىم. 7 ياشقا ماڭماقتا قوشۇن، يەتتىنچى كەز توپلاندۇق جۇشقۇن. يەتتە ئاسمان كېلەر لەرزىگە، يەتتە ئالىم ئۇرغۇتقان كۈچتىن. يەتتە بالىسىنى ئىزدەيدۇ سادىر، يەتتە قىتئەدە سايرار سەنۇبەر. يەتتە باسقۇچتا غايىگە يېتىپ، يەتتە ئوغۇلغا باش بولدى دوكتور. يەتتە ئەزانىڭ دوختۇرلىرى تەل، يەتتە زاماننىڭ ئەدىبلىرى تەق. يەتتە ئاتىدىن يەتتە ئەۋلادقا، 70 خىل ھۈنەر ئاز بىزگە بەرھەق. يەتتىنچى يىغىن مۇبارەك بولسۇن، 7 يىل يەنە بۇ يولدا ئۆتسۇن. يەتتە ئۆمۈرنى ئاتىدۇق ئەلگە، يەتتە ئەسىرگە تۆھپىمىز يەتسۇن. دەيەرلى بىلىم ئاداملارىمىز، دەيەرلى ئەدىبلەرىمىز، دەيەرلى ھوجالارىمىز، دەيەرلى كونۇكلارىمىز ۋە سەۋگىلى ئۆگرەنجىلەر. ئاۋروپا ۋە ئاسىيايى بىر-بىرىنە باغلىيان بۇ گۈزەل تارىخىي شەھەر ئىستانبۇلدا ھەر يىل ئولدۇغۇ گىبى بۇ يىلدا يەتتىنچىسى گەرچەكلەشمەكتە ئولان ئۇيغۇر ئاكادېمىيەسى ئۇلۇسلارئاراسى ئۇيغۇر ئاكادېمىسيەنلەر كونفېرانسىنا خوش گەلدىنىز. ئۇيغۇر ئاكادېمىيەسى مىللىتىمىزىن تۈم ئالانلاردىكى ئېگىتىم دۈزەيىنىن يۈكسەلمەسىنى ساغلىماق ئاماجىيلا 9 ئەيلۈل 2009 تارىخىندا ئىستانبۇلدا قۇرۇلمۇش ئولان بىر دەرنەكتىر. دەرنەگىمىز قۇرۇلدۇغۇندان ئېتىبارەن 6 يىل زارفىندا ۋاتانسەۋەر بىلىم ئاداملارىمىزدان، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ فەخرىي باشقانى دوكتور ئەركىن سىلىك ۋە دوكتور رىشات ئابباسنىڭ ئۆندەرلىگىندە ھەر تۈرلۈ ماددىي ۋە مەنىۋى زورلۇقلار يەنەرەك، ھەر يىل ئۇلۇسلارئاراسى ۋە تۈركىيە گەنەلىندە بىلىمسەل توپلانتىلار دۈزەنلەمەكتەدىر. ياپىلان بۇ چالىشمالار تۈم دۇنيادىكى ئۇيغۇر بىلىم ئاداملارى ۋە ئىلىم سەۋەرلەرىن بىلىمسەل بىر ئورتامدا كەندى چالىشمالارىنى پايلاشماسى، فىكىر ئالىش-ۋېرىشى ياپماسى ئۈچۈن بىلىمسەل بىر ئورتام ھازىرلامىشتىر. بۇ تۈر ئۇلۇسلارئاراسى سىمپوزىيۇملار ۋە دەرنەگىمىزنىڭ ۋېب سىتەسىندىكى فايدىلى يازى ۋە ماقالىلەر ئۇيغۇر بۆلگىسى ۋە يۇرت دىشىندىكى تۈم ئۇيغۇر گەنچ نەسىللەر ئۈچۈن ئىلھام قايناغى بولمۇشتۇر. بىز ئۇيغۇر ئاكادېمىيەسى ئۈيەلىرى ئولاراق ئاكادېمىيەنىڭ ئۇيغۇرلارنىڭ ۋارلىغى ۋە گەلەجەگى باقىمىندان ئوينادىغى رولىنى ۋە ئۈستلەندىگى سورۇملۇلۇغىنىڭ نەقەدەر بۈيۈك ۋە نەقەدەر ئونۇرلۇ ئولدۇغىنىڭ فارقىندايىز ۋە مىللىتىمىزنىڭ گەلەجەگى ئۈچۈن ھەم كەندىمىزنى ھەر ئالاندا يېتىشتۈرمەك ھەمدە يېتىشمەكتە ئولانلارغا ئىشىق تۇتماق ئۈچۈن ھەر زامان ھازىرىز. O yüzden بۇ ئاماچ يولۇندىكى كىلومېترە تاشى ئولان بۇ ئانلاملى ئەتكىنلىكتە سىزلەردە ئارامىزدا گۆرمەكتەن بۈيۈك مۇتلۇلۇق دۇيۇيورۇز. بىزدەن ماددىي ۋە مەنىۋى دەستەك ۋە ياردىملارىنىزنى ئەسىرگىمەدىگىنىز ئۈچۈن ھېپىنىز ساغ ئولۇن، ھەپ ۋار ئولۇن. Şimdi herkesi İstiklal Marşı söylemek üzere ayağa kalkmaya davet ediyorum. بۈگۈن بىز ئۈچۈن، ۋەتەن ئىچى-سىرتىدىكى مەرىپەت پەرۋانىلىرى، بىلىم شەيدالىرى ئۈچۈن ھەقىقەتەنمۇ ئەھمىيەتلىك بىر كۈن. بۇ ئەھمىيەتلىك پائالىيىتىمىزنى ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن بىزگە ماددىي ۋە مەنىۋى جەھەتتە ھەمدەمدە بولغان، قوللاپ-قۇۋۋەتلىگەن قېرىنداشلىرىمىزمۇ بۇ پائالىيىتىمىزگە ئىشتىراك قىلدى. بۇلاردىن قۇتادغۇ بىلىك ئىلمىي ئاراشتۇرما جەمئىيىتىنىڭ باشلىقى ئابدۇلغېنى ھاجىمنى سۆزگە تەكلىپ قىلدىم. الحمد لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. ھۆرمەتلىك ئۇستازلار، قېرىنداشلار ۋە ھەمشەرىلىرىم، ھەممىڭلارنىڭ كەلگەن قەدىمىڭلارگە دەرد يەتمىسۇن. خوش كەلدىڭلار. يۇقىرىدىن بارلىق ئۇستازلىرىمغا بىز قۇتادغۇ بىلىك ئىلمىي تەتقىقات جەمئىيىتى نامىدىن يىراق كۆرمەي مۇشۇ ئىلمىي تەتقىقات مۇھاكىمە يىغىنىغا كەلگەنلىكىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەمدە ئاكادېمىيەدىكى بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ 7 يىل جەريانىدا ھېچقانداق ئاقساتماستىن يەتتە قېتىملىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىنى داۋاملاشتۇرغانلىق نېمىسىنى تەبرىكلەيمەن. ھەمدە ئاخىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن مۇشۇ ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىمىز ۋەتىنىمىزنىڭ، مۇشۇ خەلقىمىزنىڭ بىر بەخت-سائادىتى ئۈچۈن بىر مەشئەل بولۇشى ئۈچۈن بۇ قىلىپ بېرىشىنى ئۈمىد قىلىمەن. رەھمەت ھەممىڭلارگە. ئەسسالامۇئەلەيكۇم بارلىق ئەزىز مېھمانلار، قېرىنداشلار. ھەممىڭلار خوش كەلدىڭلار. مەن بۈگۈنكىدەك مۇشۇنداق ۋاقىتتا ئامېرىكىدىن، شىۋېتسىيەدىن، ئەنقەرە ۋە باشقا دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىن كەلگەن ئەزىز ئۇستازلار، قېرىنداشلار بىلەن بىر يەردە بولغانلىقىمدىن ئىنتايىن خۇشال بولدۇم. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ۋە قىممەتلىك ۋاقىتنى چىقىرىپ، مۇشۇ يىغىنغا قەدەم تەشرىپ قىلغان باشقا بارلىق قېرىنداشلارغا كۆپ رەھمەت. مەن تۈركىيەگە 2010-يىلى كەلگەن. ئاكادېمىيە يېڭىدىن قۇرۇلۇپ ئىش باشلىغان ۋاقىتقا توغرا كېلىپتىكەن. ھېسابتا مەن تۈركىيەدە ئاكادېمىيە بىلەن تەڭ چوڭ بولدۇم دېسەم بولىدۇ. ئۆزۈمنىڭكى شىركەت ئالدىراشلىق سەۋەبىدىن بۇ ئىشنى مەن داۋاملاشتۇرۇشقا ئىمكانىم بولمىدى. بۇ سەۋەبتىن ھەممىڭلاردىن كەچۈرۈم سورايمەن. ئاكادېمىيەنىڭكى ئەھۋالىنى مەن ئۆزۈم بەش قولدەك بىلىمەن. شۇنچە زور شارائىتقا قارىماي، يەنە مۇشۇ يەتتىنچى قېتىملىق يىغىننى ئۇيۇشتۇرغانلىقى ئۈچۈن چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن، تەبرىكلەيمەن. بەلكىم بىزگە كۆرۈنمىگەن بولۇشى مۇمكىن، كۆرۈنمىگەن بولۇشى مۇمكىن. ئاكادېمىيەنىڭ ھازىرغا قەدەر ئېلىپ بارغان خىزمەتلىرىنىڭكى بىزنىڭ ۋەتىنىمىزدە ۋە ۋەتەننىڭ سىرتىدا ناھايىتى چوڭ ئەھمىيىتى بولدى. ياشلارنىڭ ئىلىم-پەنگە قىزىقىش، ئۇنىڭغا يۈزلىنىشىغا ھەقىقەتەن چوڭ تۈرتكە بولدى. بۇنى بەلكىم كۆرمىگەن بولۇشىمىز مۇمكىن. لېكىن ھەممىسىنىڭ نەتىجىسى دەرھال كۆزگە كۆرۈنمەيدۇ. ئۇزۇن مەزگىلدىن كېيىن ئۇنىڭ كەينىدىن ئۇنىڭ مېۋىسى ئوتتۇرىغا چىقىدىغان گەپ. شۇڭا ئاكادېمىيەنىڭكى بۇندىن كېيىنمۇ ئۆزىنىڭكى شۇ ئىلىم-پەن يولىدا ئۇيغۇرلارنى كۈچلەندۈرۈشتەك غايىسىنى قەتئىي بوشاشماي داۋاملاشتۇرۇشنى، ئۇيغۇرلارنىڭ كەلگۈسى ئۈچۈن مۇھىم ۋەزىپىلەرنى ئادا قىلىشىنى تىلەيمەن. ئەڭ ئاخىرىدا بۈگۈن يەنە پروگراممىغا قارىدۇق. ناھايىتى ئەھمىيەتلىك تېمىلار بار. مەن ئەمدى مۇشۇ تېمىلارنى ئاڭلايدىغانلىقىم ئۈچۈن بىر خىل خۇشاللىق بىلەن ساقلاۋاتىمەن. بىرازدىن كېيىن تېمىلار باشلىنىدۇ. ھەم مۇشۇ تېمىلارنى تەييارلاپ كەلگەن قېرىنداشلارنىڭكى قىممەتلىك ۋاقتى ئۈچۈنمۇ كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. مۇشۇنداق قىممەتلىك ۋاقىت، پۇرسەت بىلىپ، ھەممىمىزنىڭكى خۇشال-خۇرام بىر ئىككى كۈننى ئۆتكۈزۈشىمىزنى تىلەيمەن. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، ھۆرمەتلىك ئۇستازلار، يىراق-يېقىندىن، دېمەك، يىغىنىمىزغا كەپ بەرگەن بارلىق ئۇيغۇر قېرىنداشلار، يىغىنىمىزغا خوش كەلدىڭلار. بايام دەپ ئۆتكىنىدەك، ئۇيغۇر ئاكادېمىيەسى مىڭ بىر مۇشەققەتنى يېڭىپ، بۈگۈنكىدەك يەتتىنچى يىلىغا قەدەم قويدى. بۇنىڭغا ئەجىر سىڭدۈرگەن، ھەر يىلى بۇ يىغىنىمىزغا جاپا تارتتىم ۋە ھاردىم دېمەي قاتنىشىپ كەلگەن پۈتۈن قېرىنداشلارنىڭكى تىرىشچانلىقىدا بۈگۈنگە كەلدى. بۇلارغا ئالدى بىلەن ئالاھىدە كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇيغۇرلار ھەممىمىز بىلىمىز، بىز تارىختا شانلىق مەدەنىيەتلەرنى ياراتقان، كۈچلۈك دۆلەتلەرنى قۇرغان بىر مىللەت. ئەمما بۈگۈنكى كۈن كەلگەندە ئىنتايىن ئاجىز ۋە خار ھالدا ياشىماقتىمىز. ئۇيغۇر ئاكادېمىيەسى چەت ئەلدە ئوقۇغان ئۇيغۇرلارنىڭ قۇرغان بىردىنبىر ئىلمىي جەمئىيىتى. ھازىرغىچە 7 يىل جەريانىدا سىستېمىلىق، تەشكىللىك ھالدا ئۇيغۇر زىيالىيلىرىنى تەشكىللەپ، ئۇيغۇر خەلقىنىڭكى كەلگۈسىدىكى يول خەرىتىسىنى سىزىش ئۈچۈن پائالىيەت قىلىپ كەلمەكتە. تەبىئىيكى، بىز ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرغاندا كىچىكتۇق، تەجرىبىسىزدۇق. ھازىر بىراز چوڭ بولدۇق، بەزى تەجرىبىلەرگە ئىگە بولدۇق. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ سىستېمىلىق، تەشكىللىك ھالدا پائالىيەت قىلىمىز دەپ ئۈمىد قىلماقتىمىز. ھازىر ئۇيغۇر تىلى بىلگىنىمىزدەك پەن مەدەنىيەت تىلى ۋە مائارىپ تىلى بولۇشتىن قېلىپ قالدى. بەزىلەر ئۇيغۇر تىلىنىڭكى ئىپادىلەش كۈچىنىڭ ئىنتايىن ئاجىز ۋە پەن تېخنىكىدا، مائارىپتا قوللىنىلىشقا بولمايدىغانلىقىنى دەپ ئىددىئا قىلماقتا. ئەمما بىز بۇ يىغىن ئارقىلىق ھەر يىلى ئۇيغۇر تىلىنىڭكى پاساھىتىنى، ئىپادىلەش كۈچىنىڭكى يۇقىرى ئىكەنلىكىنى، ئۇيغۇر تىلىنىڭ پەن مائارىپ تىلى بولالايدىغانلىقىنى، بىلىم تىلى بولالايدىغانلىقىنى يەنە بىر قېتىم ئىسپاتلىماقچىمىز. ئاخىرىدا بۇ يىغىنىمىزغا كەلگەن پۈتۈن قېرىنداشلارنىڭكى قوللاپ-قۇۋۋەتلەپ بەرگەنلىكىگە كۆپ رەھمەت ئېيتىمەن. Saygıdeğer hocalarım, kıymetli Doğu Türkistanlı, yani Uygur arkadaşlarım, bugünkü toplantımıza, kongremize geldiğinizden çok teşekkür ederiz. Hoş geldiniz. Bildiğiniz gibi Uygur Akademisi, Uygur Türklerinin yurt dışında, diasporada kurduğu ilk bir ilmi dernektir. Yani okuyan Uygur Türklerinin bir araya gelip oluşturduğu bir dernektir. Biz 7 senedir konferans, kongre, sempozyum ve başka seminerler yapmaktayız. Bununla birlikte memleketimizdeki Uygur Türklerine bir ilham kaynağı olmaktayız. Şu an Uygur Türkçesi bilim dili ve eğitim dili olarak kullanılmamaktadır. Dolayısıyla 7 seneden beri biz Uygur Türkçesinin ifade gücünün güçlü olduğunu, Uygur Türkçesinin güzel bir Türkçe olduğunu ispat etmek için bu toplantıyı düzenlemekteyiz. Uygurlar tarihte şanlı medeniyetleri, kültürleri yaratan bir toplumdur. Tarihte çok güçlü devletlerin kuran bir millettir. Ama günümüzde Uygurlar zayıf ve perişan bir durumdadır. Dolayısıyla Uygur Akademisi memleket içi ve dışındaki bütün Uygurların tekrar yeniden kalkınması, tekrar dirilmesi için önemli bir rol üstlenmektedir. Dolayısıyla bu tür faaliyetlerimizi 7 senedir kesintisiz halde yapmaktayız. Bugünkü toplantımıza iştirak etmiş olan siz değerli misafirlerimizin katkılarından dolayı çok teşekkür ederim. Tekrar hoş geldiniz. Teşekkür ederim. Esselamu Aleyküm. Ortak Türkçemiz, Türkiye Türkçesiyle konuşacağım. Öncelikle Uygur Akademisi'ni 7 yıldır hiç ara vermeden bir faaliyeti sürdürdüğü için tebrik ediyorum. Bizim muhaciretteki faaliyetlerimizin en büyük eksikliği devamlı olmayışı. Bu anlamda hem de bilimsel bir çalışma yürüttükleri için ara vermeden tebrik ediyorum. Ben baştan hep şunu savunmuşumdur. Özellikle günümüz uluslararası konjonktüründe teşkilatlarımızın ana çatılar altında zorunlu bir araya gelmektense gönüllü fakat başka isimler altında faaliyet göstermeleri daha etkili olabilir. Şu anlamda hem teşkilatlarımızın her biri ayrı ayrı bir alanda ihtisaslaşarak orada daha derin bir faaliyet yürütebilirler. Hem de belirli bir yönde, belirli bir takım dinamiklerle doruklaşmaları, belirli bir yönde kemikleşmelerin önüne geçilmiş olur. Daha sağlıklı, daha etkin bir mücadele yürütülebilir. Bu anlamda Kutadgu Bilig Cemiyeti ile Uygur Akademisi'nin ortaklaşa bir sempozyum düzenlemesi de anlamlı diye düşünüyorum. Tabii ki Uygurlar Türk milletinin önemli bir kolu. Yani ben kendi adıma genel Türk tarihinden ayırmıyorum Uygurları. Ama madem ki böyle bir olgu var, biliyorsun Türkiye'deki Uygar kelimesi Uygur demektir. Ve Türkçeleştirilirken bazı kavramlar Uygur, medeniyet kelimesi karşılığı olarak Uygur denmiş. Sonra Uygur'u nasıl ifade edeceğiz diye A değişikliğiyle Uygar olmuştur. Böyle dünya medeniyet tarihine, Türk medeniyet tarihine, İslam medeniyet tarihine silinmez izler bırakmış bir halktır, bir millettir. Evet, esaret bazı şeyleri yontar, ortadan kaldırır, törpüler. Ama bizim içimizdeki cevherdir. Nasıl nükleer bir, Sıddık Hocam burada, bir cevher, bir öz, bir çekirdek varlığını kaybetmez ve orada her zaman için güçlü bir patlama potansiyeli olursa bizim de tarihi cevherimiz, özümüzü devam ettiriyoruz. İnşallah kaybolmayacak. Bu vesileyle hem konuklara hoş geldin diyorum, hem de bu organizasyonu tertip eden Uygur Akademisi'ni tebrik ediyorum. Sağ olun. Abdülhamit Avşar hocamıza bu kıymetli konuşması için teşekkür ederiz. Şimdi Ege Üniversitesi öğretim üyesi, Uygur Akademisi'nin eski başkanı Alimcan İnayet hocamızı konuşma yapmak için sahneye davet ediyorum. ھۆرمەتلىك ئۇستازلىرىم، ھۆرمەتلىك ھەمشەھىرىلىرىم، سۆيۈملۈك ئوقۇغۇچىلار، مىساپىرلەر، مېھمانلار. بۈگۈن بۇ گۈزەل شەھەردە، بۇ گۈزەل پائالىيەتتە سىلەر بىلەن بىر يەرگە جەم بولغانلىقىم ئۈچۈن ناھايىتى خۇشالمەن. بۇ ۋەسىلە بىلەن، بۇ مۇناسىۋەت بىلەن ھەممىڭلارنى ھۆرمەت بىلەن سالاملايمەن. ۋە ئالدى بىلەن بۇ پائالىيەتنىڭ ۋەتىنىمىزگە، مىللىتىمىزگە خەيرلىك بولۇشىنى ئارزۇ قىلىمەن. مەن بىر يىلغا قەدەر بۇ ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتىگەن ئىدىم. بۇ جەرياندا ياشلىرىمىزنىڭ ناھايىتى پىداكارلىق روھىنى ۋە يۈكسەك مەسئۇلىيەتچانلىق روھىنى ۋە كۈچلۈك تەشكىلاتلانما، يەنى تەشكىلاتچىلىق روھىنى كۆردۈم. ۋە ياشلىرىمىز قىممەتلىك ۋاقىتلىرىنى ئايرىدى. ئىشىنى كۈچىنى تاشلاپ، كېچە-كۈندۈز دېگۈدەك مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ ئىشلىرىنى يۈرگۈزۈشكە تىرىشتى. ھېچقانداق ئىقتىسادىي ئاساسى بولمىغان بىر جەمئىيەتنى 7 يىل مۇشۇنداق گۈزەل پائالىيەتلەر بىلەن يۈرۈتۈش ھېچ ئاسان ئەمەس. بۇنى نورمالدا ئاسانلىقچە تەخمىن قىلغىلى بولمايدۇ، چۈنكى ھېچقانداق بىر ئىقتىسادىي ئاساسى يوق. پەقەت ئۈيەلەرنىڭ ۋە بەزى دېموكرات، مەرىپەتپەرۋەر ھەمشەھىرىلىرىمىزنىڭ قىسمەن، يەنى چەكلىك دەستىكى بىلەن، ياردىمى بىلەن بۇ پائالىيەتلەر داۋاملاشتى. مۇشۇنداق زور قىيىن ئەھۋالدا 7 يىلغا قەدەر بۇ جەمئىيەت پائالىيەتلىرىگە داۋام قىلدى. مەن بۇ مۇناسىۋەت بىلەن بۇ جەرياندا بۇ پائالىيەتلەر ئۈچۈن ۋە بۇ ئاكادېمىيەنىڭ تاقىلىپ قالماي داۋاملىق ئوچۇق تۇرۇشى ئۈچۈن پۈتۈن كۈچىنى، قۇۋۋىتىنى بۇ ئىش ئۈچۈن سەرپ قىلغان ياشلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. ئۇلارغا ئاپىرىن دېمەكچىمەن. ئەگەر مۇشۇنداق ياشلىرىمىز بولىدىغان بولساق، بۇ جەمئىيىتىمىز بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۈچلۈك بىر شەكىلدە تەرەققىي قىلىدۇ، كېڭىيىدۇ ۋە ئۇيغۇر خەلقىنىڭ ئىلىم، مەرىپەت ئىشلىرىنىڭ تەرەققىياتى ئۈچۈن ناھايىتى چوڭ تۆھپە قوشالايدۇ. ئەمدى بۇ ئۇيغۇر ئاكادېمىيەسى جەمئىيىتى بىر ئىجتىمائىي ئېھتىياج بىلەن ئوتتۇرىغا چىققان بىر جەمئىيەت. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ھازىر ھەر يىل دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە، دۇنيانىڭ ھەر قايسى ئۇنىۋېرسىتېتلىرىدا دوكتورلۇق ئۇنۋانى ئالغان ۋە دوتسېنتلىك ۋە پروفېسسورلۇق ئۇنۋانى ئالغان ھەمشەھىرىلىرىمىز كۈندىن-كۈنگە كۆپەيمەكتە. بۇلارنى بىر شەمسىيە ئاستىغا توپلايدىغان بىردىنبىر جەمئىيەت مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسى جەمئىيىتى. ۋە شۇڭا كەلگۈسىدە بۇ جەمئىيەتكە تېخىمۇ چوڭ ئېھتىياج تۇغۇلىدۇ. شۇڭا بۇ جەمئىيەتنى ھازىردىن باشلاپ تېخىمۇ قۇۋۋەتلەپ، دەستەكلەپ، چوڭايتىشىمىز لازىم. كەلگۈسى ئۈچۈن بۇنى ناھايىتى ھەر تەرەپلىمىلىك تەييارلىق قىلىشىمىز لازىم ۋە بۇ جەمئىيەتنى كۈچلەندۈرۈپ، كەلگۈسى ئۈچۈن ھازىرلىق قىلىشىمىز لازىم. مەن كۆپ سۆزلىمەي، بۇ پائالىيىتىمىزنىڭ بىراز ئەۋۋەل دېگەندەك، يەنى پۈتۈن ئۇيغۇر مىللىتىگە، تۈركىيەمىزگە ۋە ئىنسانلىق مەدەنىيىتىگە خەيرلىك بولۇشىنى تىلەيمەن. رەھمەت. Şimdi konuşmalarını yapmak üzere Gazi Üniversitesi Türkoloji Araştırma Merkezi Müdürü Hülya Kasapoğlu Çengel hocamızı sahneye davet ediyorum. Çok değerli ağabeyim Erkin Alptekin Bey, değerli İstanbul TRT Bölge Müdürü Abdülhamit Avşar Bey, değerli Uygur meslektaşlarım, Uygur dostlar, hepinizi kalpten sevgi ve saygılarımla selamlıyorum. Ben de çok heyecanlıyım. Uygur toplantısı olunca çok heyecanlanıyorum. Evet, bu toplantıya lütfederek beni davet eden sayın meslektaşım Abdülhamit Karahan'a çok teşekkür ederim. Çok sağ olun Abdülhamit Bey. Evet, masum ve mazlum halklar, malumunuz, her zaman geçmişte de var oldu. Bundan sonra da herhalde var olacak. Biz 6 ay evvel Gazi Üniversitesi'nde Ahıska Türkleri ile ilgili bir toplantı yaptık. Aynı şeyler, hep yüreğimiz acıyor toplantıları yaptığımızda. Evet, masum ve mazlum halkların bu değişmeyen makus kaderinin bütün temennimiz değişmesi. Ben umutsuz değilim. Gulam Gafuri'nin güzel bir sözü var. Şimdi beyit aklıma gelmedi ama milletlerin geçmişindense diyor gelecekleri daha uzun. Ümit kesmemek lazım. Hamit Karahan'ın, sevgili Hamit Karahan dediği gibi Uygurların bütün temennimiz şanlı tarihine, şanlı geçmişine tekrar kavuşmasıdır. 12. yüzyıl İranlı şairler, İran'ın Şirazlı şairi Sadi'nin, herhalde işte o zaman da vardı aynı mazlum halklar, milletler. Sadi'nin Birleşmiş Milletler'de yazılı üç beyti var. Diyor ki, بنی آدم اعضای یکدیگرند، که در آفرینش ز یک گوهرند. İnsanoğlu, Ademoğlunun azaları birbirinin aynısıdır ve her biri bir cevher niteliğindedir. چو عضوی به درد آورد روزگار، دیگر عضوها را نماند قرار. Eğer diyor o azalardan birine bir dert geldiği zaman diğerleri de kararsızlaşır, diğerlerine de dert gelir. Ve insanoğluna dönüyor. Diyor ki, تو که از محنت دیگران بیگامی، نشاید که نامت نهند آدمی. Eğer sen başkalarının gamıyla gamlanmazsan, dert etmezsen, sana insan demek yakışık almaz. Ve 15. yüzyıl büyük Türk şairi Nevai de onun bu şiirine nazire yazarak, Mahmut Yasin'le paylaşmıştık bu beyti, aynı şeyleri söylüyor. Eğer insansan sen diyor, deme insanım. Eğer halkın gamıyla gamlanmıyorsan. Uygur Türkçesiyle söyleyeceğim bunu da. ئادەمى ئىرسەن، دېمەگىل ئادەمى، ئانىڭكى يوق خەلق غەمىدىن غەمى. Hepinizi saygı ve sevgilerimle selamlıyorum. Şimdi konuşma yapmak üzere Mimar Sinan Güzel Sanatlar Üniversitesi Tarih Bölümü öğretim üyesi Ahmet Taşoglu hocamızı davet ediyorum. Kendisi de Uygur tarihinde araştırma yapmıştır. Evet, çok değerli büyüklerim. Çok değerli büyüklerim. Ben şimdi Yeditepe Üniversitesi'nde tarih bölümü başkanıyım. Ben tabii 28 yıl çalıştığım için genelde Mimar Sinan Üniversitesi mensubu olduğum sanılıyor. Öncelikle Uygur Akademisi'ni bir kere tebrik ediyorum ve başarılar diliyorum. Bundan 11 sene önce Kırgızistan'da milletvekilliği yapmış bir Uygur'un bürosuna gitmiştim. Orada şeyi konuştuk. Bir Uygur üniversitesi kurulmasını konuştuk. Uygur kültürünü yaşatmamız lazım. Hemfikiriz, yaşatalım. Canı gönülden. Bunu beni tanıyanlar bilirler. Ama İngilizce öğretim yapalım dedi. Tabii bu Türkiye'deki biraz orada feveran ettim birdenbire. Yani Türkiye'deki bu İngilizce ezikliğine karşı. Dedim ki, bakın, birincisi Uygurca yapacaksınız. Uygur kültürünü yaşatıyorsanız. İkincisi Türkiye Türkçesi. Ben acı konuşuyorum ama doğru konuşuyorum. Türkiye Türkçesi. Rusçayı ve İngilizceyi de öğret. Çok iyi bir şekilde. Dünyanın gerçeği. Ama Uygur kültürünü yaşatacaksan Uygurca. Hülya hocamız ne güzel Uygurca söyledi. Uygurcayı eğitimi yapacaksın. İkincisi Türkiye Türkçesi. Türkiye Türkleri de bunu hak ediyor diye düşünüyorum. Ondan sonra çok iyi İngilizce ve Rusça. Bu açıdan çok önemli. Bakın, ben konuşmamda inşallah onları vurgulayacağım. 2008 yılında Sibirya'da Por-Bajin şehrinin kale kalıntısına Ruslar beni davet etti. Bizim rahmetli Servet Bey'le gittik. Bir hafta kaldık. Bir Uygur şehri. Sibirya'nın derinliklerinde. Uygurlarla birlikte, Uygur dönemiyle birlikte Türkler bir kabuk değiştiriyor. Şehirleşmeyle birlikte. Moğolistan'da her sene yeni bir Uygur şehri bulunuyor. Ben gitmeye çalışıyorum. Belki takip ediyorsunuzdur. Bu yüzden Uygur Akademisi çok önemli. Ben kuranların hepsine Allah razı olsun diyorum. Ama önemli olan bunu geliştirmek. Bir Yalova'nın köyünden çıkmış bir Türkiye Türk'ü olarak ben canı gönülden her zerreme kadar destek olmaya hazırım. Bu şekilde. Ama aramızda kavga etmeden, siyaseti bulaştırmadan ilim yolunda her türlü çalışmayı yapmamız lazım. Ki bizi kurtaracak olan da bu. Çok güzel söyledi benden önceki konuşmacılar. Uygur kültürünü yaşatmamız lazım. 2012 yılında Kaşgarlı Mahmud'un türbesine gittim. Oradan Tanrı Dağları'na baktım. Ve dedim ki artık ölebilirim. Çünkü şeyin sonu. Bu kadar önemli. Yani bu yüzden Uygurları yaşatmamız lazım. Uygur kültürünü yaşatmamız lazım. Çok teşekkür ederim. Sağ olun. İnsanları buraya toplayıp böyle etkinlikler düzenlememizin de en son amacı Uygur dilinin bilim dili olmaktan kalmaması. Yani Uygur dilini yaşatmak, Uygur kültürünü ئاكادېمىيەسىنىڭ پەخرىي رەئىسى، بەلكى ئۇيغۇر ئاكادېمىيەسىدىن ئىبارەت بۇ پىلاننىڭ، بۇ پروژېنىڭ ئوتتۇرىغا چىقىشى ئۈچۈن ئەڭ دەسلەپ كۈچ كۆرسەتكەن، يەنى مەن تەرىپلىگۈسىز دەرىجىدە شۇنچىلىك ياخشى ئىجابىي روللارنى ئوينىغان ئالىمىمىز دوكتور ئەركىن سىدىقنى سەھنىگە ئالايلى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. مەن ئالدى بىلەن يەتتىنچى نۆۋەتلىك ئۇيغۇر ئاكادېمىيە ئىلمىي دوكلات يىغىنىنىڭ ئېچىلغانلىقىنى قىزغىن تەبرىكلەيمەن. مۇبارەك بولسۇن. بۇ قېتىم مېنىڭكى ماۋۇ تەبرىك سۆزى سۆزلەيدىغانلىقىنى مەن لوس ئانژېلېستىن ئايرودرومغا چىققاندىن كېيىن بىلدىم، شۇ چاغدا پروگراممىنى كۆرۈپ. شۇڭا ئاساسەن تەييارلىق قىلالمىدىم. ئۇ پروگراممىنى كۆرۈپ سۆزلەيدىغان بولغانلىقىمنى ئۇققاندىن كېيىن ئويلىنىشقا باشلىدىم. مەن يىغىن ئەھلىلىرىگە، يىغىنغا كەلگەن قاتناشقۇچىلارغا نېمە ئۇچۇرنى يەتكۈزگىنىم ياخشى دەپ. شۇڭا ئازراق ئويلىغانلىرىم بار، شۇنى دەپ بېرەي. دەسلەپتە سەل دىنىي گەپلەر باشلىنىدۇ، ئەمما قورقۇپ كەتمەڭلار، ئاخىرىدا ئىلمىي گەپلەرمۇ چىقىدۇ. مەن بىر سوئال، بىر قانچە سوئال ئۈستىدە ئويلانغىلى خېلى ئۇزۇن بولغان. ئۇ بولسىمۇ، نېمە ئۈچۈن ياخشى ئادەملەر يامان كۈنگە قالىدۇ؟ ئۆزۈڭلار بىلىسىلەر، مېنىڭكى تەرجىمىھالىمدىن ئاڭلىغان بولۇش، كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. مەن ئۇيغۇر دىيارىنىڭكى يېزا ئەھۋاللىرىنى بەك ياخشى بىلىمەن، دېھقانلارنىڭ ئەھۋالىنى. ئۇيغۇردەك رەھىمدىل، ئاق كۆڭۈل، ئاللاغا سادىق، ئېتىقادى كۈچلۈك بۇنداق مىللەتلەر دۇنيادا ناھايىتى ئاز. چەت ئەلگە چىققاندىن كېيىن ئۇنى كۆرۈپ كېلىۋاتىمەن. ئاشۇنداق تۇرۇپ، ئۇيغۇرلار نېمە ئۈچۈن دۇنيادىكى بىر قىسىم تەرەققىي تاپقان مىللەتلەردەك تەرەققىي قىلىپ، ياخشى كۈنگە ئېرىشەلمەيدۇ؟ ئۇنىڭ ئورنىغا ياپونلاردەك دىنى يوق، ئەمما ئېتىقادى بار مۇنداق بىر مىللەت تەرەققىي قىلالايدۇ. نېمە ئۈچۈن گېرماندەك دىنى بار، لېكىن ئېتىقادى ناھايىتى سۇس بىر مىللەت ئاشۇنداق تەرەققىي قىلالايدۇ؟ بۇ ئىككى دۆلەتنىڭ پايتەختى ئىككى دۇنيا ئۇرۇشىدا تۈپتۈز بولۇپ كەتكەن. ھازىر بۇ ئىككىسى يەنە دۇنيادا قەد كۆتۈرۈپ چىقتى. ئەمەلىيەتتە گېرمانىيە پۈتۈن ياۋروپانى سۆرەپ مېڭىۋاتىدۇ ئىقتىسادىي جەھەتتە. ئەگەر گېرمانىيە بولمىغان بولسا، ئالدىنقى قېتىمقى كرىزىستا ياۋروپا تۈگەپ كېتەتتى. ئۇنىڭدىن باشقا بىز كۆرۈپ تۇرۇپتىمىز، بەزى دىنسىز، ئېتىقادسىز مىللەت بار. ئۇلار 10-20 يىلنىڭ ئىچىدە شۇنداق ئۇچقاندەك تەرەققىي قىلىپ كەتتى. ئاندىن كېيىن نوپۇسى بىزنىڭكى بىلەن باراۋەر كېلىپ قالىدىغان ياكى ئۇندىنمۇ ئازراق بولغان يەھۇدىيلار ھازىر دۇنيانى سورايدىغان بىر ئورۇندا تۇرۇۋاتىدۇ. ئەمدى بىز مۇسۇلمانلار ھەممە ئىش ئاللانىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە بولىدۇ دەپ قارايمىز. ئۇنداقتا ئاللا زادى قانداق ئادەملەرگە ياردەم قىلىپ، قانداق ئادەملەرگە ياردەم قىلمايدۇ دېگەن بىر سوئال چىقىدۇ بۇ يەردە. مەن تەبىئىي پەنچى بولغاچقا، ئاشۇنداق ئويلايمەن ئىشلارنى. شۇنىڭ بىلەن بىراز ئىزدىنەي دېدىم. ئۇنىڭ سەۋەبى دۇنيادىكى ھادىسىلەرنىڭ ھەم بىر قىسمىنى ئىلمىي جەھەتتىن چۈشەندۈرگىلى بولىدۇ. بىر قىسمىنى دىن جەھەتتىن چۈشەندۈرگىلى بولىدۇ. بۇ ئىككىسىنىڭ سىرتىغا چۈشىدىغان، يەنى ئايرىم ئىشلار بار، ئۇنىڭ سانى كۆپ ئەمەس. ئاشۇنداق بولغاچقا، مۇشۇ مەسىلىلەرگىمۇ چوقۇم بىر جاۋاب بار دەپ ئويلايمەن ئۆزۈم ئەمدى. ئاشۇنداق بولغاچقا، بىر ئىزدىنىپ باقاي دەپ بۇ توغرۇلۇق بىر نەچچە يىل بولدى ئىزدەندىم. ئۇنىڭكى ئىزدەنگەن بىر نەرسە، ئامېرىكىدا بىر ھەدىسشۇناس، ئېتىقادشۇناس، شەيخ دوكتور ياسىر قازى دەپ بىر كىشى بار. ئۇنىڭكى، ئۇ تەييارلاپ، مۇشۇ تورلاردا تارقىتىۋاتقان 108 قىسىملىق لېكسىيەسى بار. مۇھەممەد پەيغەمبىرىمىزنىڭ تەرجىمىھالى دېگەن. مەن بۇنى ئىككى قېتىم ئاڭلاپ چىقتىم. ئەمدى ئۇ ھەر بىرسى 1 سائەتلىك، شۇڭا ئۇزۇن ۋاقىت كېتىدۇ ئۇنىڭغا. ئىشقا بېرىپ كەلگۈچە ماشىنىدا ئاڭلاپ مېڭىپ يۈرۈپ، تېلېفونغا قاچىلاپ يۈرۈپ، ئاشۇنداق ئاڭلاپ چىقتىم. شۇ جەرياندا مۇنداق بىر نەرسىگە دىققەت قىلدىم. بىرسى بەدرى ئۇرۇشى. بەدرى ئۇرۇشى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ مەدىنە دەۋرىدە يۈز بەرگەن. مەدىنە بىلەن مەككىنىڭ ئارىلىقىدا 300 مۇسۇلمان 1300 دۈشمەنگە، قۇرەيشلەرگە قارشى جەڭگە ئاتلىنىدۇ. بۇ سان جەھەتتىكى پەرق بەك چوڭ بولۇپ بولىدۇ. لېكىن شۇ چاغدا ئاللا گىبرىلنىڭكى يېتەكلىشىدە 1 مىليون پەرىشتەنى چۈشۈرۈپ، دۈشمەننى يېڭىدۇ. بەدر ئۇرۇشىدا. ئۇندىن كېيىنكى يەنە بىر ئۇرۇشتا دۈشمەن بىلەن مۇسۇلمانلارنىڭكى نىسبەت پەرقى ئۇنداق چوڭ ئەمەس. مۇسۇلمانلار سانىمۇ خېلى كۆپ. ئەمما ئۇ ئۇرۇشتا مەغلۇپ بولىدۇ مۇسۇلمانلار. مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ يارىدارلىنىپ تاس قالىدۇ، ئۆز ھاياتىدىن ئايرىلىپ قالغىلى. شۇڭا بۇ ئىككى توغرۇلۇق بەك قاتتىق ئويلاندىم مەن، بۇ ئىككىسىنىڭ پەرقى نېمە دەپ. شۇنداق تەھلىل قىلىپ كۆرۈش ئارقىلىق، بەدر ئۇرۇشىدا مۇسۇلمانلار شۇنداق تاشتەك قاتتىق ئۇيۇشقان. ھېچقانداق بىرمۇ ئارقىسىغا قارايدىغان ئادەم يوق. مۇھەممەد ئەلەيھىسسالام چاقىرغاندا ھەممىسى چىقىپ، جاننى ئالقان قىلىپ، ئۆزىنىڭ بارلىقىنى تىكىپ، جەڭ مەيدانىغا كىرگەن. شۇنىڭ بىلەن ئاللا پەرىشتىلەرنى ئەۋەتىپ ياردەم قىلىپ، ئۇرۇشتا غەلىبە قىلغان. ئۇھۇد ئۇرۇشىدا بولسا، دۈشمەنلەر بىراز ھىيلە-مىكىر ئىشلىتىدۇ. ئازراق ئەسكىرىنى چىقىرىپ قويۇپ ئالدىدا، قالغانلىرىنى يوشۇرۇپ قويۇپ، ئۇرۇشقا ئاتلاندۇرىدۇ. مۇسۇلمانلار ئۇرۇشقا ئاتلىنىپ، ئۇلارنى يېڭىۋالىدۇ. يېڭىۋالغاندىن كېيىن ئولجا تالىشىشقا ئاتلىنىپ كېتىدۇ بۇلار. تەرەپ-تەرەپ چېچىلىپ، ئولجا تالىشىپ. شۇنىڭ بىلەن شۇ چاغدا مۇھەممەد ئەلەيھىسسالام بۇلارغا شۇنداق قاتتىق ۋارقىرايدۇ. مەن ئاللانىڭ ئەلچىسى، ئەبۇ تالىپنىڭ ئوغلى، ئۇرۇش تېخى تۈگىمىدى، قايتىپ كېلىڭلار دەپ. قايتىپ كېلىڭلار، شۇنداق ۋارقىرايدۇ. ۋارقىرىسا، مۇسۇلمانلار ئاڭلىمايدۇ. شۇنىڭ بىلەن ئولجا تالىشىپ چۈشۈپ كېتىپ، ئۇندىن كېيىن دۈشمەنلەر قايتا ھۇجۇمغا ئۆتۈپ، مۇسۇلمانلارنى يەنە ئۇ چاغدا يېڭىۋالدى. دېمەك، بىر ئىشتا ئاللا ياردەم قىلدى، ئىككىنچى ئىشتا ئاللا ياردەم قىلمىدى. بۇنىڭ بىر چوڭ پەرقى، بىرىنچى قېتىم مۇسۇلمانلار شۇنداق قاتتىق تاشتەك ئۇيۇشقان. ئۇيۇشۇپ، ئۆزىنىڭكى قانچە كۈچى بارلىقى، ئۇلارنىڭ كارى يوق، جانىنى ئالقانغا ئېلىپ قويۇپ جەڭگە ئۆتكەن. ئاندىن كېيىن ئاللا ياردەم قىلغان. ئىككىنچى قېتىم بولسا، دەسلەپتىلا بۇ بىرلىك بۇزۇلۇپ كەتكەن. ئاندىن كېيىن ماددىي مەنپەئەتكە بېرىلىپ كېتىپ، نەپسىگە بېرىلىپ كېتىپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ گېپىنىمۇ ئاڭلىماي ئوتتۇرىغا چۈشكەن، شۇندىن مەغلۇپ بولغان. مەن مۇشۇ نەرسىنى ئاڭلىغاندىن كېيىن، مۇشۇنداق بىر ئىش باركەن، ئاللا قاتتىق ئۇيۇشۇپ، ئۆزىنىڭكى بارلىق يوشۇرۇن كۈچىنى ئىشقا سېلىپ، قاتتىق تىرىشقان كىشىلەرگە ياردەم قىلىدىكەن دېگەن بىر يەكۈننى چىقاردىم. بۇ يەكۈننى ئاندىن كېيىن ھازىرقى دۇنيا ئىشلىرىغا ئىشلىتىشكە قوللىنىپ بېقىشقا باشلىدىم. ئابەدىن دېگەندەك، ياپونلارغا، گېرمانلارغا، يەھۇدىيلارغا، يەنە باشقىلارغا. بۇلارنىڭ ھەممىسىدە ئاشۇنداق بىر بىرلىك بار. مەن ياپونىيەدە 2.5 يىل ياشىغان، شۇڭا بۇلارنى بەك ئوبدان بىلىمەن. ياپونلار ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى بىلەن مىللەت مەنپەئەتىنىڭ ئارىلىقىدا مۇنداق پەرق بار. مىللەتنى مۇيەرگە قويىدۇ، شەخسىي مەنپەئەت مۇيەردە تۇرىدۇ. گېرمانلارمۇ ئاشۇنداق. ئەمدى مۇشۇ پەرەزنى ئەگەر ھازىر مۇسۇلمان دۇنياسىغا قوللىنىپ باقىدىغان بولساڭلار، ھەممە ئىش مانا مەن دەپ ئاشكارىلىنىدۇ. بىرلىك يوق. ياكى قاتتىق تىرىشچانلىق يوق. بىر قىسىم ئادەملەردە ئىبادەت بار، تەقۋادارلىق بار، ئەمما تىرىشچانلىق يوق. ئۆزى تەقۋادارلىق قىلىپ، ھەممە ئىشنى ئاللادىن كۈتۈپ ئولتۇرغان ئىش بار. شۇڭا مۇشۇ ئىشلارنى ھەل قىلىپ، ئاللانى بىراز ھېس قىلدىم. شۇنىڭ بىلەن مېنىڭكى بۇ ھەقتە بىر يازغان بىر ماقالەم بار. بۇيرۇلغان ياردەم ۋە تىرىشچانلىق، بەدر ئۇرۇشىدىن ئويلىغانلىرىم دېگەن. ئەمدى بۇنىڭكى مۇشۇنىڭغا پاراللېل ھالدا بۇنىڭ ئىلمىي نەزەرىيىسىمۇ بار. بۇنى ئىنگلىزچە Law of Attraction دەيدۇ. بۇ توغرا كىتاب بار. The Secret دېگەن بىر كىنومۇ بار. قانداق ئادەملەر مۇۋەپپەقىيەت قازىنىدۇ دېگەن. ئەمەلىيەتتە شۇنىمۇ ئوبدان قاراپ چىقىدىغان بولسا، ئىككىسى شۇنداق ئوخشىشىپ كېتىدۇ. Law of Attractionدا ئىنسانلار ئالدى بىلەن ئۆزىنىڭ كۆڭلىدە مەلۇم ئىشنى قىلىمەن دەپ بىر مەقسەتنى تىكلەيدۇ. ئۇنىڭغا ئىنتىلىدۇ. بۇ مەقسەت كۆيۈپ تۇرۇۋاتقان، پۈتۈن بەدىنى كۆيۈپ تۇرۇۋاتقان بىر پرىنسىپال مەقسەتكە ئايلىنىدۇ. بۇ ئىنتىلىش پۈتۈن ۋۇجۇدىنى قاپلىۋالغان بىر نەرسىگە ئايلىنىدۇ. ئاشۇنىڭ بىلەن ئۆزىنىڭ بارلىقىنى ئىشقا سېلىپ قاتتىق تىرىشىدۇ. تىرىشقان چاغدا بۇ مەقسەت بىلەن ئىنتىلىش، ئاشۇ مەقسەت بىلەن ئىنتىلىشنى ئەمەلگە ئاشۇرۇشنىڭ باشقا ئامىللىرىنى، شارائىتلىرىنى، ماددىي شارائىتلىرىنى جەلپ قىلىپ ئەكېلىدۇ. بۇ law of attraction، ئۆزىگە تارتىش قانۇنىيىتى دېگەن نەرسە شۇ. مەن مانىڭ ئىچىگە كىرمەيمەن. ئەمدى ئۆزىمىزنىڭ ئەھۋالىغا قاراپ باقايلى. تەبىئىي پەن، تېخنولوگىيە، ئىنژېنېرلىق، ماتېماتىكا. بىزدە قانچىلىك بار؟ ئۇنى ناخشا ئۇسسۇل بىلەن سېلىشتۇرۇپ باقايلى، ئۇيغۇرلارنىڭ ئولتۇراشى بىلەن سېلىشتۇرۇپ باقايلى. قانچە تەرەققىي قىلغان بۇ نەرسىلەر؟ بىزنىڭكى ناخشا ئۇسسۇل، مۇشۇ سورۇن مەدەنىيىتى جەھەتتە بىزنىڭ ھازىر بىزنىڭ بۇ قىلىۋاتقان ئىشىمىزنىڭ دەرىجىسى بىر تەلۋىلىك دەرىجىسىگە يەتتى. لېكىن تەبىئىي پەندە يەنە شۇنداق ئارقىدا. مەن بۇنى ماقالىلەردە تولا يېزىپ كەتتىم. ھازىر مۇشۇ ئەدەبىي سەنئەت جەھەتتە بىزنىڭكى ھەر ھەپتىدە بىر قېتىم ئۆتكۈزۈلگەن مۇسابىقىدىن ئۈچ تۆتى بار. مەن يۇتۇبتىن كۆرىمەن ئۇنى ھەر ھەپتىدە. ئەمما بىرەر يىلدا بىرەر قېتىم ئۆتكۈزۈلگەن ئىلىم پەن مۇسابىقىسى يوق بىزنىڭ ۋەتەندە. ئاشۇنداق دەرىجىدە. بۇ نەرسە بەش قولدەك ئايدىڭ ھازىر. ئەلۋەتتە مەن دېگەن سىستېم مۇشۇ پروگراممىنى ئەگەر مۇشۇ گېرمانىيە، ياپونىيە، ياۋروپادىكى قالغان ئەللەرگە قوللىنىدىغان بولساڭلار، مانا دەپ چىقىدۇ. يەھۇدىيلارمۇ شۇ، تەرەققىي قىلغان ئەللەرنىڭ ھەممىسى مۇشۇنى تەرەققىي قىلغان. مۇشۇ نەرسە تەرەققىي قىلغان چاغدا ئىقتىسادمۇ تەرەققىي قىلىدۇ. ئاندىن كېيىن بىراز دۇنيادا ئۆزى پۇت تىرەپ ياشىيالايدىغان گەپ. ئەمما بىزدە بۇ نەرسىلەر يوق. شۇڭا مېنىڭكى ئۈمىد قىلغىنىم، بۇندىن كېيىن ئۇيغۇر ياشلىرىنى يېتەكلەشتە مۇشۇ نەرسىنى كەڭ تۈردە تەشۋىق قىلىشىمىز كېرەك. ھازىر ئەمدى ئۇيغۇر مائارىپىدا مائارىپ ئىشلىرىنى قانداق ئېلىپ بارىمىز، بۇ جەھەتتىكى ھوقۇق بىزنىڭ قولىمىزدا ئەمەس. لېكىن بار شارائىتتىن پايدىلىنىپ، مۇشۇ نەرسىنى تەرەققىي قىلدۇرۇش كېرەك. بىزنىڭكى قۇدرەت تېپىشىمىزنىڭ بىردىنبىر يولى مۇشۇ يەردە. ئەمدى ئابەتىن دەپ ئۆتۈپ كەتكەندەك، تاشتەك ئۇيۇشۇپ، ئۆزىمىزنىڭ بارلىقىنى ئاتاپ، قاتتىق تىرىشچانلىق كۆرسىتىش ئىنتايىن مۇھىم. مۇشۇنداق ئىشنى قىلىۋاتقان ئۇيغۇرلىرىمىز بار. بۇنىڭ بىر مىسالى، مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىدە ئالدىنقى 7 يىل جەريانىدا ۋەزىپە ئۆتەپ كېلىۋاتقان قېرىنداشلار ۋە ئۇنىڭغا يېقىندىن ياردەم بېرىۋاتقان مۇشۇ ئولتۇرغان قېرىنداشلىرىمىز قىلىپ كېلىۋاتىدۇ. مەن بۇ قېرىنداشلىرىمغا ناھايىتى چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. شۇنداقلا مۇشۇ قىلىۋاتقان ياخشى ئىشنى بۇندىن كېيىن داۋاملاشتۇرۇپ، ئاداققىچە ئېلىپ بېرىشىنى ئۈمىد قىلىمەن. ئەڭ ئاخىرىدا بۇ قېتىمقى يەتتىنچى نۆۋەتلىك ئۇيغۇر ئاكادېمىيە ئىلمىي دوكلات يىغىنىنىڭ مۇۋەپپەقىيەتلىك بولۇشىغا چىن كۆڭلۈمدىن تىلەكداشلىق بىلدۈرىمەن. رەھمەت. ئەركىن ساخ ئاكىمىز ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى سابىق پەخرىي رەئىسى. ئەمدى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ھازىرقى پەخرىي رەئىسى دوكتور رىشات ئابباس ئاكىمىزنى سۆزگە تەكلىپ قىلايلى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز مېھمانلار، قېرىنداشلار. دەسلەپتە مەن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى مۇشۇ يەتتىنچى نۆۋەتلىك پەن-تېخنىكا، ئۇيغۇر تىل، ئەدەبىيات، مائارىپ، تارىخ پائالىيىتىنىڭكى ئېچىلىشىغا قىزغىن تەبرىكلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، مۇشۇ 7 يىلنىڭ ياغى مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەنىڭكى پائالىيەتلىرىنى، كونفېرېنسلىرىنى ئېچىپ، مۇشۇنىڭغا پىداكارلىق بىلەن خىزمەت قىلىپ كېلىۋاتقان ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئەزالىرى، ھاياتلىرى ۋە شۇلارنى قوللاپ كېلىۋاتقان ئوقۇغۇچىلار، زىيالىيلارغا چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ئەمدى بۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى 7 يىلدىن ياغى ئېلىپ كېلىۋاتقان كونفېرېنسلار، پائالىيەتلەرنىڭكى زور ئەھمىيىتى بىزنىڭكى خەلقئارادىكى ئۇيغۇر ئوقۇغۇچىلار، زىيالىيلار، دۆلەت ئارىلىقتىكى بىلىم ئاشۇرۇپ، بىلىم ئالماشتۇرۇش، پىكىر ئالماشتۇرۇش، مۇشۇ تەرەپلەردىن ئەھمىيىتى ناھايىتى زور ۋە شۇنداق بولاپ كېلىۋاتىدۇ. يەنى بۇندىن كېيىنمۇ تېخىمۇ مۇشۇ تەرەپتىن ئەھمىيەتلىك ئىشلارنى قىلىپ تۆھپە قوشۇشىنى ئۈمىد قىلىمەن. ئاخىرىدا بۇ نۆۋەتلىك كونفېرېنسنىڭكى، پائالىيەتنىڭكى، مۇشۇ زىيالىيلارنىڭكى، ئوقۇغۇچىلارنىڭكى پىكىر ئالماشتۇرۇش، بىلىم ئالماشتۇرۇشنىڭكى ئۇتۇقلۇق بولۇشىنى ئۈمىد قىلىمەن. رەھمەت.